جی مہربانک، پروگرام ٹی بخیر اٹ پاوہ نمے۔ مہربانک، اینو نا ٹاپک سرحال ننا ہمو ادارہ غاک ننا ہراکہ مخلوق نا کمک ءِ کیرہ، مخلوق نا مدد ءِ کیرہ، ہراکہ ویلفیئر سینٹر پاننگرہ، ٹرسٹ پاننگرہ، سینٹر پاننگرہ، ادارہ پاننگرہ، کہ ہرا مخلوق نا بلا لالچ کرے کمک ءِ کیرہ، انسانیت نا کرے مدد ءِ کیرہ۔ مہربانک، صوبہ بلوچستان ننا کرے قبائلی و صوبہ سے، ننا قبائلی ہراکہ زیبا انگا، زیبدار انگا، گچین انگا رسم و دود آکو ننا۔ یقیناً ننا مخلوق ٹی ہمو ہمدردی ارے، ننا مخلوق مون مستی پیش تمکک، ننا مخلوق کمک کیکک، ننا مخلوق الحمدللہ ننا صوبہ نا زیبائی، ننا صوبہ نا گچینی کہ ننا قبائلی صوبہ ارٹمیکو کرے الحمدللہ ننا مخلوق اینو ہم کرے بشخوک افک، اینو ہم کرے ہمدردی ارے، اینو ہم کرے احساس ارے، اینو ہم کرے خیالداری ارے، اینو ہم کرے مخلوق کمک کیکک۔ چندی ننا کرے ادارہ غاکو، چندی ننا ہراکہ ٹرسٹ پاننگک، ویلفیئر ٹرسٹ اکو، اوک ہم کرے کاریم کننگ ٹی ءُ کہ دنکہ نن نظر شاغن کہ زمین جمب ہرا وخت کہ بریکک، ہرادے کہ زلزلہ، ارتھ کوئک پاننگک، زمین جمب بریکک تو ننا مخلوق کرے پیش تمکک، تینا وس ئنا کچ آ کرے مدد ءِ کیک، کمک ءِ کیک، او وخت آ انت ہم ضرورت تمکک تو ہمو ضرورت آتے کرے پورو کننگ نا کرے کوشست ءِ کیرہ۔ اور اللہ کپ، اللہ کپ کہ ہندن کرے سیلاب اس بریک، سیلاب ئنا گواچی مریرہ علاقہ غاک، بھاز مشکل آک ودی مریرہ، بیماریک ودی مریرہ، کسک بند مریرہ، مخلوق ءِ کرے خوراک نا ضرورت ءِ، صاف و دیر نا ضرورت ءِ، اور ہندن انگا مشکل انگا ساعت آتے ٹی ہم کہ ارے ننا مخلوق مون مستی بریک، ننا مخلوق کہ ارے کمک کیکک۔ یقیناً انسانیت کن دڑد ارے، ہرا وخت کہ انسانیت کن دڑد مس تو مخلوق کہ ارے ضرور کہ ارے مون مستی پیش تمک اور کاریم کیکک۔ اور داڑتون اوار اللہ کپ کہ ہندنو بیمار اریرک کہ او بیمارک یقیناً کہ ارے اوفتا علاج اک ہندن اسپتال اریر، کوئی اسپتال آتے ٹی مفسہ، گڑاس ہندن اسپتال ءُ کہ اے اسپتال آتے ٹی اوتا علاج کہ ارے مننگ کننگ کیک۔ تو ننا گڑاس ہندنو مہربان اریر، ہندنو ادارہ اریر کہ ہراک مفت علاج کیرہ، مفت کہ ارے دارو و درمان ایترہ، اور اوڑتون اوار کہ کیہی اسکول اکو، کیہی اسکول اکو کہ اوڑے چناک مفت خوانرہ۔ اسٹ تو نن پانہ کہ ننا سرکاری اسکول اکو کہ چناک مفت خوانرہ، ہندن سرکاری اسپتال اکو مخلوق بریک مفت علاج کیک۔ داڑتون اوار اوار عام آ مخلوق، عام آ مخلوق کہ ارے مدد اکن، کمک اکن، اللہ نا رضا کن کہ ارے اسکول یا کہ ارے تینا حساب ٹی چندی کہ ارے اسپتال آک اریر کہ انتہائی یعنی کہ چنکو پیسہ اس ٹی کہ ارے او کاریم کننگ ٹی او، مخلوق نا مدد ءِ کننگ ٹی او۔ دنکہ اسکول آتا پاریٹ کہ اسکول اکو، اسکول اکو کہ او چناتے کہ ارے ہمے پینسل آن ہلیس تے کتاب و بستہ اسکان کہ ارے ایترہ، اور گڑاس ہندن اسکول اریر کہ داڑتون اوار دے ئنا چناتے کہ ارے ارغ ہم ایترہ اور چناتے کہ ارے جوس ہم ایترہ۔ اور مہربانک یقیناً کہ ارے دا ہمو مخلوق ءِ کہ ہرافتا است ٹی کہ ارے دڑد ارے، ہراتا است ٹی کہ ارے مخلوق کن مہر اس ارے۔ یقیناً ہر انسان نا است ٹی کہ ارے مہر ارے، ہر انسان نا است ٹی کہ ارے اسلو کن دڑد ارے، اور یقیناً ہر انسان کہ ارے مدد و کمک کننگ خواہکک، اور ہندن کہ ارے تینا وس ئنا کچ ہر اسٹ کہ ارے کمک کیکک۔ اور یقیناً دا اسہ گچینو عمل اسے، گچینو کہ ارے کاریم اسے، دا دنیا ٹی ہم کاریم بریک اور اے دنیا ٹی ہم کہ ارے کاریم بریکک۔ ضرور کوشست کینک مخلوق نا کہ ارے مدد ءِ کین، مخلوق نا کمک ءِ کین، اور ہمو پیہن پوشک کہ ہرا کس ءِ کہ ارے دو توپسہ، ہراک اراغان تینا پیش تمپسہ، لنگڑ ءُ، بینگن ءُ، بیمار ءُ، چناتا تعلیم افک، او کس ءِ ہنپسہ، انتئے کہ پیہن پوش آ بندغ کہ ارے کس ءِ دو توپکک۔ تو دن انگا بندغ آتا ہم کہ ارے چندی کہ ارے ادارہ غاک اریر کمک کننگ ٹی ءُ، ولے کہ ارے دن انگا بندغ آک ہمیشہ کہ ارے انتظار ٹی مریرہ کہ کس اس تینٹ برے گلی آ یا گلی نا مون آ کہ ارے گڑاس نہ گڑاس انت ساز و سامان اسے او کہ ارے رسیفے۔ تو ضروری ءِ کہ نن دن انگا کہ ارے مخلوق آتا کہ ارے کمک ءِ کینک، انتئے کہ انسان اگر بیرہ تینا خوشی تکے یا تینا سہولت اتکن کاریم کرے تو یقیناً او زندگی نا کہ ارے ہچو چس اس بفک، او زندگی نا کہ ارے ہچو کہ ارے مزہ اس بفک، او زندگی ٹی کہ ارے ہچو کہ ارے رونق اس افک۔ ہرا وخت نن ایلو تا خوشی تکے کاریم کرین، ہرا وخت ایلو تکے نن آسانی ودی کرین، یقیناً اصلی آ خوشی اور اصلی آ آسانی کہ ارے رب پاک ننا زند ٹی ہم کہ ارے ودی کیکک۔